راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوران غازت إنياتا زدالو نتسا راديو أب زلخمو زخبرن زعززن سلامتنا تقبلو كبرا سمعتي لومي عربي 21 حسيو نزي كتيل زلو أستاذ حد ساعات فنونا سمناين مدبات أب جيزينان علال مسنوكس عركين كلونايو حبيركم سنا كتسنحو بخبرين عدمنا زينا كنقدمنا فلما أرستاتو أبيات مأسرتن مدبر تعليم سوان اتزبلت موشبي مأكليو زبل أشك على الهقدف نزيقاتات نابزي تدلي تدراب حدقا يكالا علو كبل آتو مسفن حقوس قليسو ኤርትራ ኢኳቶሪያል ጊኒ ሩዋንዳን ጅቡትን ተስፋ ዴሞክራሲ ዘይብለን ሃገራት አፍሪካ ተባይለን ሶማል ህዝብን ምንቋት ከሰርሕ ጸኒሑ ዝተባለ ዳይሬክተር ትካል ግብረሰናይ ካብታ ሃገር ተሰጊጉ ሬዲዮ ኤረና ዜና ብዝርዝር أبيات مأسرتن مدبر تعليم سوان أب إوان كورونا فيروس اتزبلت موشبي مأكليو زبل أشكعلال سبسلطان هقدف نيوز زيقاتات نابزي تدليه تدرابي حدقا يكالع كمزلو حدي كم مسرت تهزباو قنبارن منيستر مكلخال نبرن آتو مسفن حقوس قليسو مولو تحستونايتي آتو مسفن حقوس ناب سوان زوردو تمهارو 10 خفلن ولدن زم حلالفو ملغتي دحر زينا كنغربوينا أبزن سحلفا 3 عامتات أب حيالو هاجرات أفريقيا ناي مرحة مكيار كوانت ترأي أب كونتات هاجرات جناس تغير نجار كم زيلة مع كان زينا ميل إند جارديان أب الزغربو سفيح تنتاني عمل كيتو كاب كل 10 شعاتنا تحيزو أب أنغولا زيمبابوي دوب أفريقيا إثيوبيا سودان ناي مرحة مكيارات كم استرأي زملكته تنتاني أب كونتات زن هاجرات جنا زمت اللوتي كم زيلة كم أبنت زرزيرو بفلاي بزيمبابوين إثيوبيان مسمك إيار مرحتن أتن هاجرات نابزحشي غودنا ديموكراسي كسغوماين زبل تثبيت كوانت نبره زرا زلو كونتات غنا بنصارو مخانو تقيسو اب زيمبابوين 37 عامتات اب سلطان زنبره روبرتو موغابي دحر ملايو نعو تكيز مص بريزيدنت إمرسن منانغوا نتاغر كاب زنبرتو بوليتيكاون قطباون ودقت فحت كبلا كم زي كالي زوكس اب ኢትዮጵያውን ነስታት 27 ዓመታት ኣብ ስልጣን ዝነበረ ስርዓት ይወደቅ ተአሊው በሐድሽ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድን ሐድሽ ሰልፊ ብልጽግናን ዳይተካ እምበር እታ ሃገር ልዕሊ ዝኾነ ይኹን ካለ እዋን ናይ ብሔር ግጭታት ሳዕሪርዋ 10 ኣሽሓት ሰባት ኣብ ሓደ ረፍዲ ዝእሰሩላን ኣማይ ድማ ዝቕተሉላን ናብ ምብትታን ከይተምርሕ እተስግእ ሃገር ኮይና ምህላዋ ይግለጽ ኣብ ኣፍሪቃ በንጻር ዝካየድ ዘሎ ናይ መራሕቲ ምቅያር ዝኾነ ናይ ስልጣን ምስጋርን ተስፋ ዴሞክራሲን ዘይብለን ሃገራት ካብ ዝበሃላ ድማ ኤርትራ ኢኳቶሪያል ጊኒ ሩዋንዳን ጅቡትን ሙኻነን እትማዕከን ዜና አገንዚቡ ኤርትራ ናጽነታ ካብ ዝረኸበትሉ ኣብ 1991 ከሳብ ዘእዋነዚ ን29 ዓመታት ዴሞክራሲያዊ ሃገራዊ ምርጫ ተኻይዱላ ዘይፈልጥ ስልጣን መንግስቲ ብሓደ ሰብ ዝተባሕተን ናጻ ናይ ብዕቲ ሚድያ ዘይብላን እንኩ ሃገር ኣብ ኣፍሪቃ መንግስት ሶማል ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳይ ጣልቃ ብምእታው ናዕቢ ከሳውር ጸኒሑ ንዝበሎ ዳይሬክተር ኬር ናይ ዝተባለ ማሕበር ግብረሰናይ ካብታ ሃገር ክስጎግ ኣዚዙ ሚኒስተር ትምህርትን ባህልን ሶማል ናብቲ ሃገራዊ ዘይመንግስታዊ ማሕበር ኣብ ዝለኣኾ ወግዓዊ ደብዳቤ እቲ ኢማም ዓብዱላሂ ዝተባለ ዳይሬክተር ናይቲ ኣብ ሶማል ዝርከብ ጨንፈሩ ኣብ ፖለቲካ ሶማል ኢዱ ብምእታው ካብ ዞባ ናብ ዞባ ንዝርከቡ ህዝብታት ንምግጫው ክሰርሕ ከም ጸንሐ ከሲስዎ እቲ ዳይሬክተር ክነጥፈሉ ኣብ ዝግባእ ፕሮጀክታት ምስፋሕ ትምህርቲ ዘይኮነ በንጻሩ ልምዓት ሶማል ይዕንቀፍ ምንባሩ ተወቂሱ ኣብ ስዊዘርላንድ ዝመደበሩ ኣህጉራዊ ዘይመንግስታዊ ማሕበር ኬር ብዛዕባ ምስጓግቲ ኣብ ሶማል ዝነበረ ዳይሬክተር ይኹን ብዛዕባቲ ዝቐረበሉ ክስታት ዝሃቦ ምላሽ ኣይተፈልጠን ከብራት ሰማዕትና ዜና ተፈጺሙሎ ቀጺሉ ኣቶ መስፍን ሓጎስ ናብ ሰዋን ዝወርዱ 11 ክፍሊ ተማሃሮን ወለድን ዘመሓላልፎ መልእኽቲ ከስዕብዩ هذه إذاعة إرنا كبار حزب إرترا كبرات مرقات 11 خفل من إسياسن ولدن مجمرة تمهروا 11 خفلي أبتحت سنكور كنتات نايزة أسقائي علماوي لبدا كورونا فيروس عمتات مرتخون كتودوا مبقاكم مكوا حقصوكم ولدون كومو أبزي زين برلمت كوين اللزلو حدقنيا كنتات هاجرنا انجستي إرترا نسوا وريتكم 10 دخفلي تودو كم لمادو تزازا محلال لكم الله نزام الكتاب بزحات عبيتي أحدكم من أحواتكم
أما حبراوي مرة خبيتات تويتر فيسبوك ومنكال صعوب وسقاسات يكايدلو إذا نجزا رسم ببيت مفتي ورساي يكالو زحلفو من إساء أبنؤس أدميهم زحلفو زسكح كحت مكرو أباهم كيدقم إلهم يمزقسقسو زلو لذلك ما أنا كم هاجراوي نظام أبنتاويان هاجراويان من إساء كمبقسهم تدلي نزي أبقشم زلو قسقاس قبراوي دقف لما هبدما إذا سعد صاوئي تغرب من إساء تمهار 11 طفلي نزي سرعة إساس زوصو تأزاز كتنسقو ولدي دما تعنان نحن تندقهم بمقدام والسانزهم إشالات دقهم أخبركم كتحب حبوهم أطبيقه اللابو إذا صاوئيتن لبوان كقرب زقددني قال مخنياتات كزرزر أفقد لي حالي أفسوا أبتوت تدرى معسكر كوني أبتوار سايق كألو كالاي درجة تبعي لوزي سواع بيت مرتي أبلع لما نسيات تعلمتن تمهرون زسكح كحدة دلاتن قفئتاتن نقهز مسرتاوي سبعو مسلاتن كفتصمو سانيها مالو إذا لومي بسوا زحلفو من إسياد محبراوي ميديا زقاوحو زلو زحزنن كبدخاز بلع انت مكرو أنزا كاب بحري يتلفايو قال أي بحقي إرترا يكون بعلم لها وحقي تحت عدمه السانات أبتحت حاليوت سدرهم كنو برنبر بس قدات كاب سدرا بيتاتهم ريحقهم بوتادرا وديسيبلين كألومنكم مهارون أي قبان بمسرطون سيدلاوي أكاديميا وتمرتي كاب وتادرا وتعليم كثلن إذي بسم وارساي كالو زفلت بيت تمرتي كاب ساوا خوصن بتقبئ ثلاثة أبزئوان جديدو زلو لبدا كورونا فيروس كتابت كونه مدهانيت جنا يترهون زلو نهرين عايز لبدا مقدالن نموقادن هذا خبتم أقدس تسقمتات أكلاوي من راحة ويمفنتات مخانو كإلاتات تمرامرتن تأنا يحبروا له أفسوا زلو نايمن بري ممهارن معلمن تحت قرصي كونه لمدي نزي أقدسي أكلاوي من راحة زخل أيقونه 4 زنك من مهدارة وحماق نايزي سرعات محبرة قطبة وكنتات حزبنان هاجرنان بايتا زبيتو حكمنا وأقلقلوتن كرباتن يترف مسرتاوي مقبن 6 ماينون تساين اللو أبزل لهما سبا سلطان هكدف أبيات معسرتن مدبر تعليم سوان يتزبال سأما والشوي وطايب بزول أشكالان نيوات زيغاتات نابزي دلي تدرى بحدقة يكالعو اللو عمشته بمسرتون نملو حزبي أبقى زوخصو الناقدتك نمالسيات نتعليمن نا كولجات مسدا كما تزخل نا حزبي انبيتا كل جينا نمكتا زعلمي أرميناوي بوليتيكاون ستتاون وسانيتات مبار يتمرتين تعنان منسيات قدام الناس زعبه أيكونا السرار حانا يزي وضوء سرعات أفرهن تكانين استمركوسة مخانو كابرئنا أتبعات تمهرون حاليوت ولدن دقف كلهم زيقاتا تنزل تمسرته من إشياتنا زدهنن مسائه زبنان هاقرنان زو حسن قبري ملسي زيقاتات انتاك خووني قباء مجمرة كمولادي ولدي لدكوهم نان كالخالن محبحابن زلوكم محبراوي مورالاون حقاون حالافنتن مسلن أيتزنقعوا قبل لو من إشالات دكوهم زين حافة سرعات إساياس صباحنا أخذكم سلزين حركم يتزغفل وقا أبدحنا تنتعنان دكوهم ستوعلوا أفراي هون قال أي ولكن إذا حلف عمد تمرغتي زور فانتل بزبل سيامي فتينمون تنبرو لما عمد إذا حاشم وواحد بحادق عنا انبتاهم نزينا من قشت ساوئيت كتقلسوا المحسن إذن المقبار فرنافن حال حد متحللاي متأمانن مكببارن أقداس مغانو أستوعلو ثالثاي ملا أسبي إفترا أبو اشتعبدن أبو وسائل فللياتكم بموقات
أقول نزم من إسيات ولدهم من دو كتبلو زدل قرقف كتبكت لهم كم هاجراوي محسنكم. رابعي أبلات سراويتن ستتان كابتراك سب أزستي سرعات كيتن مساتن إزبقن نباري مخانو أستوعلو سرعات إسياس سمود دا سمعتاتو كابز حلفو عمتات زخفة نايتفات سقمتتات نموسات دهر كم زيبل تفلتيهم. أبقون نظام من إسياتن ولدومن أبقون كلهم زيقاتاتن دوب مبالغن والتهزبوكمن وحز حقركمن مخانكم كترقاتكم كم بسايكمن مكالستهم أطبيقه إلا بوكم زال ألماء الزخري مسامعتاتنا سلاما فتحا نهزبي أفراء يغني له راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازيتنياتا زدالو نتا راديو كبراس سمعتي ازي كتكتاتلو وصنحكم اتو مسفن حغوس ناب سوان زوردو تمهارو 11 خفلن ولدن زمحلالفو ملختي نيرو قصيلو مدب اب غزينا كلونايو دغيمنا مكتالكم نعدم رئيس كتما ليبانوس زخونت بيروت بعلة 4 ورح شمونتا نايكل 2020 نبطفات زمرحة كستت أقاد إموا من بارو نايك ربا معالتات زخري كوينو حليف الله ولوكا بيزلو قلطافة ملعالن من بارن زعباتات أبزي محبراوي مرخبيتات اتقوداي بخالق زتعبللن تمثله بزاعتنا يقال مسارت اتي تحزتو بخمزي كنده سسو فتينا لنا مدب أبقزينا وتر عربي أبرادي إيرنا يقرب أنا دما أدلاون أقربن شيشاي قبرها النساء سناي مكتتال إتا أب نبر علتاوي نتفتات أبترا من قصقاس زنبرت كتما زيغاتاتا ون أب زروت أب تمرتن علتاوي مقبوم نممرار أبناي علتاوي مأتوت تتسميدوم نيرميام كتما كتما بيروت رزنتي تفنجرتي لنفسو كف هنسا كدمسس جرشو كبادم زخئل أب كرسا حقيفا كم زنبرت أي فلتون إتا ختماون أي استوعالتن حزبي كتما بيروت كون بحفشا حزبي حقر ليبانوس أب مهتن رئيس كتماو انتهي كم زلو أي تغنزبن أب كرسي رئيس كتماو نسون نتفتاتون نسون حلمتاتون نسون ناي صباح مدباتون تراي زلو يمسلون يرو كوينغنا كاب هتانات كساب من اسيات كاب عبيتي كساب أرقتوت كلن تنقم زغير نحلفو من نمتايو من زغاماتل كستت أقاتيمو نهيروشيمان ناغاساكن ززخاخر نتوم شعو زي نبرنان بزانتا بمصحف بفيلم كونه بزتمساسله أقبابات زرئنايو زسمعنايو أب قدمي عيننا أب زبنا نخنرئيو بفلاي حزبي كتما بيروت بعينو نخرئيو بإذنو نخسمعو بإيدو نخدهسسو بأفنجو نخشتتو زتدلي انكمسل بزحات كم زبلوو سلسته كساب 4 نتبي كم زقب زخئل من قطقات كم زقات أما زمسل مفنجار أقات إموا اتي صفحات نايتي مفنجار نأبنت نختما باطع انت وسيدنا نوشت باطع كساب قرارن هوسبيتال باطعن حويسكا بملؤو ريدسي هوتيل اندا ماريام كونه كسع اجري سقالت قطان ناب عداغا قصكا ان مرشكا زلو كبابيتات بملؤو كم زعنوه وي سماي تقليلو تمليسو ناب بحري كم سستيه انت جميتنا من البات اتي اب بيروت زقات امام فنجار كردأنا يخئل يخون ويدما كم مأكل كتما سمرا قدنا حارنت بملؤو سينماتاتو بيت كافيتاتو هوتيلاتو بيت منقستو كسع نيالا هوتيل زلو ترئيت كم زي نبرا كوينو انتلنا نتي اب بيروت زقات امام كنستو عللو نخئل نخون ويدما سالساي ابنت مبزحتنا كم زرعانايون كم استعلمنا لون متن سوا كاب اندا قداماي كفل سراويت كساب اندا حمشاي نبملؤو ناي حلفتي اقودتاتن ابايتن كم زدمسسو انت جميتنا من البات
እቲ ኣብ ቤይሩት ዘጋጠመ ክስምዓናን ዝያዳ ክርድኣናን ይኽእል ይኸውን። ብሰንክቲ ኣብ ከተማ ቤይሩት ዘጋጠመ ምፍንጃር ድሒርና ከም ዝረኣናዮ ብሸለልትነት ዘጋጠመ ምፍንጃር እዩ። ኣብ ንብረትን ህንጻታትን ጥራይ ኣይኮነን ዕንወት ኣውሪዱ። ነቲ ኣብ ምሕራር ባፅዕ ዝነበረ ክስተት ንድሕሪት ተመሊስካ ምዝካሩ እንተተኻኢሉ ልክዕ ከምኡ ኣብ ከተማ ቤይሩት ስድራ ቤታት እዮም ጸኒቶም፣ ህፃናት እዮም ዘኽቲሞም፣ ቁጠባ እዩ ዓንዩ፣ መጻይ እዩ ተደፊኑ፣ ሕሉፍ እዩ ተደምሲሱ። ልክዕ ከምቲ ድሕሪ ምሕራር ባፅዕ ንነዊሕ ዓመታት ባፅዕ ካብ ምንቅስቓስን ካብ ዕብየትን ጠጠው ኢላቶ ዝነበረትን ዘላን ማለት እዩ። ልክዕ ከምቲ ህፃናት ባፅዕ ካብ ሽዑ ክሳዕ ሕጂ ዘኽቲሞም ዘለዉ ዜጋታት ህፃናት ቤይሩት እውን ዘኽቲሞም ኣለዉ። ዘኽቲሞም ክነብሩ ድማ ዕጅኦም ኮይኑሎ። ኣስታት 300,000 ዜጋታት መፅለሊ ስኢኖም ኣለዉ። ብሚልዮናት ዝቁፀሩ ድማ ንጥሜት ተቓሊዖም ኣለዉ። ኣስታት 7 ሚልዮን ስራሕ ኣልባ ኮይኖም ኣለዉ። አልጀዚራ ኣብቲ ኢንሳይድ ስቶሪ ዝተሰመየ መደቡ ከም ዝገለጾ ዜጋታት ሓድሕዶም ይተሓጋገዙ ኣለዉ መንግስቲ ቁልሕ ስለ ዘይበሎም ክብል ገሊጽዎ። ኣብ ወደባዊት ከተማ ቤይሩት ኣስታት 120,000 ቶን ዝግመት እኽሊ ነይሩ። ድሕርቲ ምፍንጃር ኣበይ ከም ዝኸደ ኣይረኸብዎን። ሃገረ ሊባኖስ ዝበዝሐ መግባ ካብ ግዳም እትሽምት ሃገር እያ። ኣስታት 60% ካብ መግባ ድማ ኣብ ከተማ ቤይሩት ኣብ ወደብ ቤይሩት ምንባር እዩ ዝፍለጥ። ድሕሪ ምፍንጃር ንሱውን ናበይ ከም ዘበለ ኣይተረኸበን። እቲ ዝረኸብዎ ዝተረፈ ድማ ዓይኒ ሰብ ዓይኒ ዘርኢ ኮይኑ ጸኒሕዎም። ሊባኖስ በቲ ዘጋጠመ ተፈንጃሪ ካብ 3 ክሳብ 5 ቢልዮን ዶላር ዝግመት ዕንወት ኣጋጢምዎ ኣሎ። ኣስታት 7 ሚልዮን ህዝቢ ስራሕ ኣልባ ኮይኑሎ። ገንዘብ ናይቲ ሃገር ጥቕሚ ኣልባ ኮይኑ ክበሃል ይከኣል። ሓደ ክፋል ናይቲ ወደብ ድሕርቲ ምፍንጃር ንሱውን ኣብቲ ዝገደፍዎን ኣብቲ ዝሃነጽዎን ኣይጸንሖምን። ቅርበት ዝነበሮም ህንጻታት ከም ዘይነበሩ ክኾኑ ከለዉ ውሱን ርሕቀት ዝነበሮም ህንጻታት ድማ ቤትሮታቶም ጠሊምዎም ዕርቃኖም ወፅዮም እዮም። ኣብዚ ግዜ እዚ ወደብ ናይቲ ሃገር ኣብ ትሪፖሊ ናብ ዝርከብ ወደብ ተሰጋጊሩ ይርከብ። ከምኡውን ሲዶንን ታየርን ዝበሃሉ ንኣሽቱ ተሓጋገዝቲ ወደባት ንስራሕ ድልዋት ኮይኖም ኣለዉ። ብልክዕ ንምዝራብ ንስራሕ ንዝመጽእ ሓገዛት ንኽቕበሉ ሃገረ ሊባኖስ ይትረፍ ከምዚ ዓይነት ሓደጋ ረኺባ ንርእሳ ብቁጠባዊ ቅልውላው ብኽብደት ናብራን ብብልሽውና ፖለቲካን ክትሕመስ ዝጸንሐት ሃገር እያ። እዚ ድማ ብናይ ሃገርና ምስላ ኣብ ጥቓ ትኪ ዘሎ ቆልዓይ ተብኪ ክበሃል ይከኣል። ሊባኖስ ብዘይካዚ ዘጋጠማ ምፍንጃር ኣብ ጥቓ ትኪ ዝነበረት ቆልዓያ ክንብላ ንኽእል። ናብዚ ክስተት እዚ ዘቃልዓ ምኽንያት ንድሕሪት ተመሊስና ክንርእዮ ምስ እንፍትን ኣብቲ ሃገር ንዘካየድ ዝጸንሐ ፖለቲካዊ ሽሕኳረታት ዘይዓግብ ሽውሃት ስልጣንን መዐየሪ ኣልቦ ብልሽውናን ኮይኑ ኢና እንረኽቦ። እዚ ድማ እዩ ንልዕሊ 100 ዜጋታት ንሞት ንኣስታት 300,000 ዜጋታት መጽለሊ ኣልቦ ንልዕሊ 7 ሚልዮን ንናይ ጥሜት ሓደጋ ኣንጸላሊዎም ዘሎ። ነታ ከተማ ድማ ሓንሳብን ናሓዋሩን ካልእ ምስሊ ካልእ መልክዕ ከትሕዛዩ ክንዲ ዝተሃንጸ ይተሃነጽ ክንዲ ዝተኻሕሰት ትከሓስ ከምታ ነበርታ ዘፍቅርዋ ዝነበረት ቤይሩት ኣይክትኮነሎምን እያ። ክንድታ ኣብ ስነ ልቦንኦም ዝተመዝገበት ኣይክትመጸን እያ። ልዕሊ ኩሉ ድማ እቶም ዝዘኽተሙ ህፃናትን ዓበይቲ መንእስያትን ወለዶም መሊሱ ዝህቦም የለን። ነቲ ኣብ ኣእምሮኦምን ኣብ መንፈሶምን ዝዘዓገ ትራውማ ንኽፍወስን ንኽሕድሱን ድማ ነዊሕ ዓመታት ሓያል ጻዕርን ክሓቶም እዮም። እዚ ከምቲ ልዕሊና ዝገለጽናዮ ብሰንኪ ዘይዓግብ ሽውሃት ፖለቲካን ብልሽውናን ዝተፈጥረዩ ብሰንኪ ሸለልትነት ሰበስልጣን ብሰንኪ ሸለልትነት ሰበስልጣናት ካልእ ሓደጋ ከጋጥም ከም ዝኽእልውን ዝዝንጋዕ ኣይኮነን። ኮይኑ ግና ንሎሚ ብዛዕባቲ ኣብ ከተማ ቤይሩት ዘጋጠመ ንምፍላጥ ካብ ድሕረ ባይታኡ ተመሊስና ሙሉእ ስእሊ ንምውናን ንድሕሪት ንመለስ። ኣብ 2013 ሓንቲ ካብ ሩስያ ተበጊሳ ናብ ሞዛምቢክ እትጓዓዝ ነበረት ናይ ጽዕነት መርከብ ቴክኒካዊ ሽግር ኣጋጢምዋ ናብ ናይ ቤይሩት ወደብ ክትጽጋዕ ተገዲዳ።
እዛ ኣሚኒየም ናይትሬት ዝበሃል ንጥረ ነገር ንድኹዕን ንተፈንጃርን ጥረ ነገር ተጻዒና ዝነበረት ገዛፍ መርከብ ካብ ወደባዊት ከተማ ቤይሩት ሓገዝ ክትረክብ ናብ ወሰናስን ወደብ ከም ዝተጸግዐት ይፍለጥ። እታ 2750 ቶን ኣሚኒየም ናይትሬት ተጻዒና ሓገዝ ሓቲታ ዝተጸግዐት መርከብ ሽግራ ምስ ተመርመረ ዝኣክል ማይ ዘይብላ ክንድቲ ዝመደበቶ ክትጓዓዝ ዘይትኽእል ዘይትበቅዕ ምዃና ምስ ተረጋገጸ ዘወርታን ኣብታ መርከብ ዝነበሩ ሰራሕተኛታትን ናበይ ከም ዝኸዱ ተሰወሩ። ንድሕነት ናይቲ ኣሚኒየም ናይትሬት ብዝብል ምኽንያት ካብታ መርከብ ተራጊፉ ናብቲ ኣብ ወደብ ቤይሩት ዝርከብ ሃንገር 12 ተባሂሉ ዝጽዋዕ ከም ዝቕመጥ ተገብረ። እዚ ንድኹዕን ንተፈንጀርትን ከገልግል ዝኽእል ኬሚካል እዚ ንኣተሓሕዝኡ ዝምልከት ሓያል ጥንቀቐ ክግበር ከም ዘለዎ ዝፍለጥ ኮይኑ ግና ነቲ ካብታ መርከብ ዘራግፍዎ ኬሚካል ንኣስታት 6 ዓመት ክሳዕ ግዜ ምፍንጃሩ ኣብ ሓደ መኻዚኖ ዓጽዮሞ ከም ዝነበሩ ይፍለጥ። እዚ ማለት ድማ ዝኾነ ጥንቃቐን ቆላሕታን ከይተገብረሉ ከም ዝጸንሐ ዘረድእ ብልሽውናን ዘይሓላፍነታውነት ፖለቲከኛታትን ድማ ካብዚዩ ዝጅምር። ፊት ናይቲ ኬሚካል ተቐሚጥሉ ዝነበረ መኻዚኖ ንከተማ ቤይሩት ካብ ሰሜን ንደቡብ ካብ ደቡብ ንሰሜን ጨዲድዋ ዝሓልፍ ዓበይቲ ጎደናታት ምንባሩ ይጥቀስ። ድሕረቲ ምፍንጃር ልምጽማጹ ከም ዝጠፍእ ኮይኑሎ። እዚ ብመስከረም 2013 ኣብ ወደብ ቤይሩት ዝተራገፈ ኬሚካል ካብዚ መኻዚኖ ከይተንቀሳቐሰ ኣስታት 10 ኣዋርሕ ምስ ኣሕለፈ ዳይሬክተር ናይ ጉምሩክ ዝነበረ ሸፊቕ መሪሒ ስሙ ንዘይተገልጸ ላዕለዋይ በዓል ስልጣን እዚ በዓል ስልጣን ንህጹጻት ጉዳያት ዘሳልጥ ዳኛ ኮይኑ ዳይሬክተር ናይቲ ወደብ ሸፊቕ መርሒ እቲ ኣሚኒየም ናይትሬት ካብቲ ወደብ ክልዓል ከም ዝግብኦ ደብዳቤ ለኣኸሉ። ነዚ ጉዳይ መፍትሒ ክግበረሉ ዝምሕፀን ድማ ነይሩ። እቲ ዝተጻሕፈ ደብዳቤ እዚ ዳይሬክተር ናይቲ ወደብ ብሰነ 27 2014 ንዝጸሓፎ መልእኽቲ ጸማም እዝኒ ምስ ተዋህቦ ከም እንደገና ንዝሰዓቡ 3 ዓመታት ኣከታቲሎም 4 ደብዳቤታት ክጽሕፉ ተገደዱ። ወርሒ 12 ዕለት 5 2014 ከምኡውን 6 ግንቦት 2015 ወርሒ 10 ዕለት 13 2016 ከምኡውን ወርሒ 10 ዕለት 17 2017 ናብ ዝምልከቶ ኣካል እነበሉ 4 ደብዳቤታት ክጽሕፉ ከለዉ እንተኾነ ሕጂ እውን ጸማም እዝኒ ጸማም መልሲዮም ረኺቦም። ሰበስልጣን ኣብ ካልእ ዋኒኖም ኣብ ካልእ ዘረፈኦም ኣብ ካልእ ብልሽውናኦም ክነብሩ ከም ዝኽእሉ ድማ ዘማተ ኣይኮነን። ኣብ ደብዳቤኦም እዚ ሓደገኛ ኬሚካል ኣብዚ መስቀላዊ መንገዲ ኣብ ዝርከብ መኻዚኖ ተዓጽዩ ምህላው ሓደገኛ ምዃኑ ድሕሪ ምዝኽኻር 3 መፍትሒ ዝብልዎ ሓሳባት ኣቕሪቦም። ሓደ እዚ ኬሚካል ንኻልኦት ንዘድልየን ሃገራት ክትሸጥሎን ከም እትኽእሉ ዘዘኻኽር። 2 ንናይ ሊባኖስ ወተሃደራዊ ሓይሊ ከተረክብዎ። 3 ድማ ኣብ ሊባኖስ ንዝርከቡ ናይ ውልቂ ነተኩቲ ዘፍርዩ ትካላት ክትሸጡሎም ዝብል መዘኻኸሪታት ከም ዝጽሓፍሎም ይፍለጥ። ብፍላይ 2016 ዝተጻሕፈ ሓደ ደብዳቤ ክሳብ ሕጂ ዝጽሓፍናዮ ምሕጽንታታት ካብ ላዕለዋይ ፍሉይ ዳኛ ዝኾነ መልሲ ኣይረኸብናን። ድሕሪ ምምራሩ መሊሱ ምሕጽንታ ይቕርብ። እቲ ኬሚካል ንዕኡ ኣብ ዝሰማማዕ ኩነታት ኣየር ስለ ዘይርከብ ንወደብን ንሰራሕተኛታትን ሓደገኛ ምዃኑ ምስ ናይ ግዳም ኮነ ምስ ናይ ውሽጢ ሃገር ኩባንያታት ስምምዕ ምግባር ካብዚ ቦታ ከልግሱልና ንምሕፀን ዝብል ምንባሩ ይፍለጥ። እንተኾነ ሕጂ እውን መልሲ ኣይተረኸበን። ብወርሒ 10 ናይ 2017 ዝመፀ ሓድሽ ናይ ጉምሩክ ዳይሬክተር እውን እንተኾነ ነቲ ጉዳይ ናብ ዝሓዞ ላዕለዋይ ፍሉይ ዳኛ ኣተሓሳሳቢ ዝኾነ ተሪር ደብዳቤ ከም ዝጸሓፈ ይፍለጥ። እንተኾነ ሽዑ እውን መልሲ ኣይተረኸበን። ካብዚ ድሕሪ 3 ዓመት ብዕለት 4 ናይዚ ሒዝናዮ ዘለና ዓመት ድማ ከምዚ ንዓለም ሙሉእ ዘሰንበደ ንኣስታት 300,000 ብዘይ መጽለሊ ዘትረፈ ልዕሊ 100 ሰባት ዝቐተለ ናይ ኣስታት 7 ሚልዮን ህዝቢ ንጥሜትን ስራሕ ኣልቦነትን ዘቃልዐ ምፍንጃር ኣጋጢምዎ። እቲ ኬሚካል ንርእሱን ንህዝቢ ሊባኖስን ለኪምዎ ጠፊኡሎ። እዚ ከምቲ ልዕል ኢልና ዝተኸታተልናዮ ብሰንኪ ሸለልትነት ሰበስልጣን ዝተፈጥረ ምዃኑ ንምርድኡ ኣያጸግምን።
ዝኸበርኩም ተኸታተልቲ እዚ ምስ ኣጋጠመ ኩነታት ኤርትራውያን ኣብ ቤይሩት ንኽንፈልጥ ዝፈተናዮ ዋላ እኳ ንሰለስተ ሰባት እንተረኸብናዮም እቲ መልሲ ግና ካብ ሓፈሻዊ ስእሊ ዝህብ ብውልቂ ድሓን ከም ዝኾኑ ዝገልጽ ናይቶም ካልኦት ኣብቲ ከተማ ዝነብሩ ድማ ኩነታቶም ክሕብሩና ዝተጸገሙ ስለ ዝነበሩ ኣብ መደብና ክነቕርቦም ኣይከኣልናን። ሕጂ እውን ኣብ ቤይሩት ዘለኹም ኤርትራውያን ድሕርቲ መፍንጃር ዘሎ ኩነታትኩም ንኽንፈልጥ ኣብ ኤርትራ ኮይኑ ዳሂደቁ ክሰምዕ ዝጽበ ወላዲ እውን ንኽሰምዕ ፈቃደኛታት ኣብ ትኾኑሉ ባብና ርሑ ምዃኑ ክንሕብረኩም ንፈቱ። ናይ ሎሚ መደበይ በዚ ዛዚመ ኣለኹ። ስናይ ቀዳመ ሰንበት ክኾነልኩም ዝምነ ደላውን ኣቕራብን ሽሻይ ገብረሃንስ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ምስ ራድዮ ኤረና ይኹም ዘለኹም ክብራ ሰማዕቲ ናብ ዕላል ምስ ንጉስ ዓርከይ ክንሰግር ኢና ንምዝኻር ቀንዲ ነጥባት ዜና ከስማዓኩም። ኣብያተ ማእሰርትን መደበር ታዕሊም ሳዋን ኣብ እዋን ኮሮና ቫይረስ እቲ ዝበለጸ መወሸቢ ማእከል እዩ ዝብል ኣሽካዕላል ሰበስልጣን ህግደፍ ንህይወት ዜጋታት ናብ ዘይተደልየ ተደራቢ ሓደጋ የቃልዕ ከም ዘሎ ሓደ ካብ መስረቲ ህዝባዊ ግንባርን ሚኒስተር ምክልኻል ነበርን ኣቶ መስፍን ሓጎስ ገሊጹ። ኣብዘን ዝሓለፋ 3 ዓመታት ኣብ ሓያሎ ሃገራት ኣፍሪቃ ናይ መራሕቲ ምቅያር እኳ እንተተረኣየ ኣብ ኩነታት ተን ሃገራት ዝመፀ ለውጢ ከም ዘየለ ማዕከን ዜና ሜይል ኤንድ ጋርዲያን ኣብ ዘቕረቦ ሰፊሕ ትንታነ ኣመልኪቱ። ካብ 2017 ኣትሒዙ ኣብ አንጎላ፣ ዚምባብዌ፣ ደቡብ ኣፍሪቃ፣ ኢትዮጵያን ሱዳንን ናይ መራሕቲ ምቅያር ከም ተረኣየ ዘመልከተ እቲ ትንታነ ኣብ ኩነታት ዘን ሃገራት ግና ዝመፀ ለውጢ ከም ዘየለ ከም ኣብነት ዘርዚሩ። ብፍላይ ኣብ ዚምባብዌን ኢትዮጵያን ምስ ምቅያር መራሕተን እተን ሃገራት ናብ ዝሓሸ ጎደና ዴሞክራሲ ክስጉማየን ዝብል ትጽቢት እኳ እንተነበረ ዝረአ ዘሎ ኩነታት ግና በንጻር እዩ። ብኣንጻር እዚ ዝካየድ ዘሎ ናይ መራሕቲ ምቅያር ዝኾነ ናይ ስልጣን ምስጋርን ተስፋ ዴሞክራስን ዘይብለን ሃገራት ካብ ዝበሃላ ድማ ኤርትራ፣ ኢኳቶርያል ጊኒ፣ ሩዋንዳን ጅቡትን ምዃነን እቲ ማዕከን ዜና ኣገንዚቡ። ኤርትራ ናጽነታ ካብ ዝረኸበትሉ ኣብ 1991 ክሳብ ዝእዋን እዚ ን29 ዓመታት ዴሞክራሲያዊ ሃገራዊ ምርጫ ተኻይዱላ ዘይፈልጥ ስልጣን መንግስቲ ብሓደ ሰብ ዝተባሕተን ናጻ ናይ ብሕቲ ሜድያ ድማ ዘይብላን እንኳ ሃገር ኣብ ኣፍሪቃ እያ። መንግስቲ ሶማል ኣብ ውሽጣዊ ፖለቲካዊ ጉዳይ ጣልቃ ብምእታው ናዕቢ ከሳውር ጸኒሑ ንዝበሎ ዳይሬክተር ኬር ናይ ዝተባህለ ማሕበር ግብረ ሰናይ ካብቲ ሃገር ክስጎግ ኣዚዙ። እቲ ኣብ ስዊዘርላንድ ዝመደበሩ ኣህጉራዊ ዘይመንግስታዊ ማሕበር ኬር ብዛዕባ ምስጓግ ኣብ ሶማል ዝነበረ ዳይሬክተር ይኹን ብዛዕባ ዝቐረበሉ ክስታት ዝሃቦ ምላሽ ኣይተፈልጠን። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ዕላል ምስ ንጉስ ዓርከይ بتيسي تعطيلهم بقى ذا كورونا زبلو ويا الفيروس بيعطيلاتهم كم تيدا اعطيلاتهم زودي تقا فلت كنت رايكي تبلني انتهيت زفلات ما مرات سوا خمسنا بري فلت كان ملدي انتهون كتا نقصه أنا قالت لنا مسيلة تصنيحه ما بين 3 سنين زوري أكو يمتمرها أنا كو أحس والله نايسة بقى حيلي نايب حكي يزقر مني نايمن حيلي تولزل نايود في أمبر نايمن حيل هذا لها حسب أمو كدا ما يزوري لك جمر كولاسي كنا يسيبكو يكون سلوني تولانيرا كميلي ماضي كم منفعة توصلوا حسبنا ميلي ودي فيسي كي تحلل مبل 3 جزي تمرق كولاسي بعدها تحسب كيف نزغى عجز كنا جزي سوا غير كالغا تمرق انتايلي
كمرقم ولا كمرقم بعلو قيتها الناقد يرقمو مالوندو عندين سقس زربا خندق في وجهك عجين سقس بزمل حسكن تتأثر كس قفعي لي غبار تأثيره إلك قيبتو رقدا أفكا زي تأكب بل بريزيدنت ميسي كمرقم كوليسي كلهم يمورد زقبو نسغدو أبناي سوا من مراتها السب أي متسيو إلك مورال تسمعي كايو شو دامو كم زيج زي نقاحكون يري ليلي لا زي كله مزم كادرات كابلة جزمت حقرا وين كنكيت كلنا بكا زروا بريزيدنت مسمعنا بيسمعنا فنان نقرا كاكيلني نسو دامو وضم زي تمرغو با توم زي ترقمو زلقوم سمعكم انديو تعتم زمرغونكم يسمعهم إرتراو إني مقدي إرتراو أطفال تاقا بودا في تصلولي نسغد أخي تغون تصلول ما قريدا تصلولوا تصلول بفرقان وري كده لغاسي معاسي مبا بزعبا إرتراويان كم زمسلكم تزاربو زبلغم بزعبا إرتراوين دا كمان نفقدنا حتى اللي قدا يكونن بعلنا إرتراوين سلجغ الناسي كاول حدا فقد حديثنا يكونن بزعبا إرتراوين الزرب ناي كل إرتراوي حسابك كابيت اكبوه التي سمعوا إلهم كلكم كالوسي قال فولي زربا أيقوان فكم انديو انتي قباك كم دي سبت زرب كلو إذننا ويتقبلنا تسلني والجيركا تسألنا كما يجيركم لهم دا تركت هزبقون تكتاتلوه علميلي منجسنا كم دي قليل من جيركا قتوسلو كابي أمسيو داي كل كيسي كم زي قليل كوين السمع زي منجستي بلا يتعشو منجسنا قليل يكونن زي متسنة أنت ولا زلقة نايزم فرهت موزيو من عناسي زي مسبع النسخة نعلو لينا سمو قبلنا نقرب بعد نسخة حجز تتذاربكم ولا عند غمزي تدمع سلان فلسي ولا عند سقمتين وزدلكم من هنا سب مسمرر اعتذارب سي قلني نو بيزن ورد غمزني عام كان تقفل اسكو قرحني انتاي زقبريو زقفد زم من قسيات منا ولا كفينا تولدها ولا انتي حزبي كفيوة خنزلدها من قسس مع التفيوة زي نابرا حسيمنا ما يسينا ما يسينا زول ولا انتنا من قسنا يسقوني زبنا شقر حلفاي مغاني زولت بكواد أقسين كوليو نتي من قسي كابزيل كنزم تصزلو الترديو بنيكتين قيزة مسكين حجين عقاقة حتى كانوا بومبا ماي جحجح إلو تزمت أكا نمنت مسكين نوياني مسقات أمن دو كنقركا هذا قدين كادر حدا معال تغير لنا كله داير مسلك كلام ما بقيزي هاي لسلاتي حزب والله تأميت تغستيرني إذا قلنا تاتزي نجانو يكابسلت عن مغنيات كابزقوني يتبايلي تكاسي لنا شو أنا بوشتي هذا سبع أيام موسي وقت أتي لنا فراكم انتي لدي أغسي لنا نجانو يزقلبو توقينا أتام تتأميلك والله يكونون جانو يبحلو زي سقبهم ما كونو ناتيم قلبي تأمي بلنا شو تعمل أختو
أباخرنا بكم فبيلنا መንግስት ኸሞ መኻል ስለ ዝሰኣኑ ድዩ ኣብ ደቕነት ዝሓፅረና ዘሎ ወይሲ እንተ ፀጊምና ኸይንግልብጦ ኢሉ እዩ بعد صادم كم يركنا نقلبتا سواي كوا نقول حموت أفسي سواي نصوص حقها أنا كماقا تزبير ترى كم زيو إلي ندركاني ناتي ترى يتقبر قلز تصقبو خيلو انتي تقورو مالتيو نسو نيزي بلا كذلو مبدأتهم كادراتنا نبتهم رقوبات قال سلطان تعدلهم يمزي تكرو لو مسي حدث جنزب كاوي كم تصغير منشو قدني أطفال تزلت ويانا جنزب الحقوم قل انت يتولنا لما بدأ جزنو قابل نياتا يتقنوها نايلو فلتي لان كان يعجز مسفن ينزل لازلوها انت نسغي خندي يدفري ኢትዮጵያቲስ ክሳብ ትግራይ በጽሕብልዎ ካድራት ከሞ ከመይ ተቐቢሎሞ ዝጉዳይ መስፍን ዓጎስ እሞ ኩላ ገዲም ተጋዳላይ እንዳትፈልጦ ንግሮኻ ኻሉ ግርመቀይ በቃ ሕፁም ዕንጠይ ነይሮ ዳሓር ዳ ወያነ ጠውዮም እምበር ንሱ እኳ ድሕኒ ነይሮ ምስቶም ጉጅለ 15 ኣሕዋስ ኮሎስ ብዙሓት ጉዳ ሓጎሲ ምስ ወያነ ኣይጠላቕን እዮም ዝብሉ ነይሮም እንጃ ኣትሪኢ ኣለኻ ምዞም ፍሹላት ክመሓዙ ፍትና ኣሎ ብናይ ኩናት ስትራቴጂ ኸኣ ሓያል እዩ እዮም ዝብልዎ እንተነሱ ሜዳ ክህሉይ ነይሩ እምበር ምስ ኣተው ዳ እሞ ዋላ ነዛ ሰባ ቆዩ ዘይተቐበላ ሚኒስተር ምክልኻል ተባሂሉ ዳ እሞ ሰባ ከይወረደ መወዳእ ተባዕቱ ደይኮነን እሞ ዘርእዚ ኣብ መሰራርታ ሰዋ ኣይፈተኽዎን ኢሉ ናቡካ መኻድ ክሕንግድ እንተኽኢሉ ዳ እሞ ካብዞም ሕጂ ናብ ዝተላክዎ ለኽለኽ ዝብሉ ጀነራላት ንሱ ተብዕ ጀነራል ካንቤሩ ልዮንኦትን ተቐምቲ መዛዊ ጀነራል ነዞም ሕጂ ጀነራላት ኢና ዝብሉ ዘለዉ ይእዝዞም ነይሩ ኢሎም ከይኮኑ መስቐልካ ዶ ጀነራል ይዕደል ኣብ ኤርትራ ዳሞ እንታይ ደሊኻ ካብቲ ሜዳ ዝገበርዎ ቅያ ተበጊስካ ደይኮንካን ዝዋሃቦም ብሽም ምምዛዝ ተኾይን ዳ እሞ ፕሬዚደንት ኢሳያስ ጀነራል ዘይባል እዚኣ ባ ጽብቕቲ ሓሳብ ጀነራል ኢሳያስ ዘይንብሎ ወታደራዊ መንግስቲ ምዃኑ ድማ ጽቡቕ ገይሮም ተፈለጠና ኣብ ብዙሕ ግንባራት ስለ ዝፈሸለ ግና ኣብ ክንዲ ሙሉእ ጀነራል ብርጌደር ጀነራል ተብልናዮ ከም ይመስለካ ዘይርጡብ ዘረባስኪ ይዘረብ ኢለ ቃልካ መዓዝ ኮይኑ ኢሳያስ ኣፈወርቂ ተኸላኸላይ ታንኪ ዝድረፈሉ ነይሩ ኣብቲ ፅንፅዋይ ዳ እሞ በጢዝ እንዳተኰሰ ሽሙ ይጽሕፍ እዩ ኢሎም ዝዘንቱ እውን ነይሮም ሕጂ መስፍንሲ ተታኾይሲ ድዩ ኣስመራ ኸኣቱ ደሊ ኣይመስለንን ምስቶም ገለ ቀደም ዝፈልጥዎን ዝፈልጦምን ገለ ርክብ ህልዎ ኸውን ብጀካ ኩናት ናይ ምምራሕ ብቕዓት
تحتنا زلو مرحي زمثل حسبات أواديدو كمرح زغل لبام سبيستعم ما عندي نتعري قندي ندايق قبل نز إرقان حليفو زلو مساتو أليو نابقى لخصة قاقرانايو نايب البقر يا خميلي كامل يمزي حسب زلو زم تقاومتي نساتهم سي انتاي كمز حسبو طفي وميزولو أنا بعلي كمز عينة رعدي عمان قصغان تسفى أبهز بنان كزر لحسب زلخو وانكو حدا قديم كادرون نبين يديركم إلو علي النير نايمسون عبس بزيتات مكلقال أياق السنوني للنير أنا قلنا غير كل إذا سكفني إذا انت قومتي حجية بتحتي غط النفاق دليهن دعين مرعسينهم بر بعد غينهم هم بالنيرهم حدا ناي منقسك أو ما زلو تقاومي يبدأ مسرات كار نمنقسنا تبقى يكونا أي برهم بر ودا في إذا كوفيد كم قل رقيبا أنتو لي قد تسي بكا ذمنا يلقى قاعدوا مالك كوي كلا انسقا قفو حسابي تقلنا مرنا نجينا كيف زلو علال زي تعلل كبرات سمعتنا ناي ساعت زي فنونا تزازيم الله سلام